Je suis très content d'être ici après 2 ans de crise de Covid qu'on n'a pas pu se réunir avec tous nos collaborateurs de Marrakech. Et je suis content de voir que l'ambiance est très bonne. C'est comme c'était en 2019, ce qui fait plaisir. Nos amis n'ont pas perdu les habitudes et c'est après une période très difficile aussi bien au niveau personnel que professionnel. Et on veut tous dépasser cette étape et penser à l'avenir, penser au nouveau contrat et avoir une journée pour prendre le tour avec nos amis, nos collaborateurs de Marrakech et un dîner et pour parler des choses qu'on n'a pas pu discuter pendant ces 2 ans. Aussi, comme chaque année, on invite toujours les retraités de la société, qu'on les considère toujours comme des membres de la famille Alsa et c'est une grande chose de pouvoir les revoir après 22 ans, même s'ils sont à la retraite, ils continuent à venir assister au iftar qu'on fait une fois par an. Et en définitive, c'est une grande famille, une famille qui se fait de plus en plus grande selon les gens qui passent à la retraite. Mais c'est bien parce que c'est notre rêve. Quand on embauche un nouveau employé, on le forme, on le promotionne, on essaye de le développer. On a envie dès qu'il arrive à la retraite avec nous. Et aujourd'hui, on est fiers de voir qu'il y a beaucoup qui sont venus et qui assistent avec nous à ce iftar. اليوم كاينين حنا ككل سنة في شهر رمضان المبارك كان نتقسموا هذا اللقاء اللي هو لقاء تواصلي لقاء ديال الحب ديال الأخوة بيننا وبين المستخدمين ديالنا. اليوم حنا إن شاء الله بحوله وقوته غادي نفطروا جميع ومن بعد صلاة ديال التراويح غادي نتعشاو جميع. تقريبا هذه سنتين نظرا للكوفيد تعذر الأمر عنا ولكن الحمد لله والشكر لله رفع عنا هذا الوباء وهذا البلاء تدريجيا وانتهزنا هذه الفرصة هذه باش نعاودوا ثاني نديروا الصراط الرحيم مع الإخوان ديالنا المستخدمين والمستخدمات وجزاهم الله عنا كل خير. من طبيعة الحال كاين واحد النسبة كبيرة ديال الناس المتقاعدين اللي هما فرحانين جاوا اليوم باش تاهما يتقاسموا معنا هذه الفرحة هذه وهذا الفطور هذا. تنشكر شركة ألزا اللي تقوم كل عام بهذا الإفطار الجماعي للسائقين وتتقدم تيجيو السائقين تيجيو المتقاعدين حتى هما تيجيو الناس صحاب الورشة كلهم كاع اللي خدام في المؤسسة تيجيو كل عام تنديروا هاد صلة الرحيم اللي تنعتبروها حنا تتلج الصدور ديالنا وتنعتبروها واحد البادرة اللي هي بادرة طيبة. الحمد لله كل عام كنشوفوا وجوه جداد تيجيو معنا وجوه جداد ولكن ما تنساوش الوجوه القدام اللي كانوا معنا كل كانوا معنا وباقيين معنا في القلوب ديالنا. من باب هاد البادره تتفتح لنا واحد الافاق اخرى هي اننا تتكون التواصل وتكون هذاك حفاوه وطبع اسري بيناتنا تنساو العائلات ديالنا وتنجيو كاملنا اللي بغى يجيب العائلات ديالته راه تيجيبها اللي ما بغى يجيش راه حنا كنا عائله حنا هنا وحده. ومن هذا المنبر تنشكر هذه المؤسسه اللي الصراحه طرعنا فيها لقينا فيها الذات ديالنا لقيناها كأم الثانيه ديالنا وتنشكروا المسؤولين اللي تيتيحوا لنا هاد الفرص.